السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت شبیعت سیٹ ہے سئیں؟ اے سئیں کم تھیندا پئے، کچن بݨدا پئے۔ اے اسد خان دا تے گھوٹ وی ہے اسد خان۔ اسد خان، کیا حال ہے؟ ٹھیک سئیں۔ طبیعت شبیعت سیٹ ہے؟ مزہ ہے نا؟ شادی کݙاں ہے؟ بس اے پنج ست ݙینھ بعد۔ صرف پنج ست ݙیہاڑے؟ Only 5 days. تے ہیں چاچے کوں سوٹ کائنا گھنسیں توں؟ کیوں؟ اساں کیا، تساں گفٹ کریسو۔ او گفٹ علیحدہ ڳالھ ہے، شادی دا سوٹ توں گھن ݙیسیں نا۔ اے کیڑھا حق بݨدے؟ ہاں استاد۔ حق بݨدے، حق بݨدے صاحب۔ حق بݨدے، نہیں بݨدا؟ پہلا سوٹ چاچے کوں گھن تے ݙیوݨا چاہیدے۔ حق بݨدے۔ ہاں، اے کیڑھا قانون ہے؟ او کیویں، کیا قانون ہے؟ اچھا کھڑ، کھڑ، کھڑ۔ شادی تے کم کئیں کرݨا ہے؟ تساں کرݨا ہے۔ اساں کرݨا ہے نا؟ بالکل۔ جے اساں کرݨا ہے، دیگ دا اساں کرݨا ہے، کارڈ اساں چھاپݨے ہن، کارڈ تے لکھݨا اساں ہے، ݙیوݨے اساں ہے، کم اساں کرݨے، توں ہک سوٹ دا حق نہیں بݨدا۔ امدادی رقم تساں ݙیو۔ امدادی رقم۔ امدادی رقم میں وجہ۔ ہاں۔ وجہ امدادی رقم دی وجہ۔ شادی جو کریندے وے، 4-5 لکھ ݙیو کہ کم ہم سے گوں۔ او 5 لکھ میں ݙے ݙتم ٻیا۔ ہاں۔ ہاں بھائی۔ ہیلو۔ کائنا گھن ݙیسیں؟ کائنا گھن ݙیساں۔ مہار کائنا پویسیں؟ ایویں کائنا پوے۔ کیویں کیا؟ کیا مطلب؟ ہاں۔ کائنا، کائنا۔ ہار پاوݨا ای تاں سوٹ گھن ݙیسیں۔ ہار پاوݨ، اے کیا 5000 دا میں ہار پاواں تے 3000 دا سوٹ گھن ݙیواں؟ حق بݨدے، نہیں بݨدا؟ جی، بݨدے حق۔ چٹا کاٹن دا سوٹ۔ جی، چٹا ہووے کاٹن۔ چٹا ہووے نا۔ حق بݨدے تو اگر توں گھن ݙیویں میکوں سوٹ۔ اے سب۔ چلو میں ہار پوا ݙیساں۔ کم کار آپ کریں۔ کیویں آپ کریں؟ ہاں، جھوٹے تے تیں بݨواوݨے نے، ہݨ اے سب کسے نال تیں کرݨا ہے۔ مٹھے چاول ہن وے۔ چڑھائی نال تیں کرݨا ہے، سب کوں تیں کرݨا ہے، اساں کائنا کردے، کیویں وے؟ ہاں، ایکوں آکھ وی، اے ݙیکھ، ایکوں آکھ سوٹ گھن ݙے۔ کپڑے گھن ݙے۔ نہ تاں اساں تیݙی شادی کائنا کرسوں۔ ہاں۔ آکھس۔ اچھا، پہلے شادی تیݙی کروں، ہیندی کروں؟ پہلے ایندی۔ اوندے بعد تیݙی شادی؟ ہاں۔ ولا کتھوں گھنوں کوار؟ ہاں۔ کتھوں گھنوں کوار؟ ہاں۔ کوار کتھوں گھنوں؟ ایندی دھار۔ ہاں؟ ہاں۔ کوار کتھوں گھنوں؟ کیڑھے شہر نوں گھنوں؟ کراچی توں۔ کراچی کنوں گھنوں؟ ہاں۔ چلو ٹھیک ہے سئیں۔ اے وے میݙا پتر سئیں، اینکوں وݙا شادی دا شوق چڑھیا ہویا ہے جو میں شادی کریندا۔ کروں نا تیݙی شادی؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ اچھا، تے قربانی دے بعد ہیندی وی قربانی تھی تے شادی کرے تسی، ہیندی وی شادی اساں کرݨا ہے۔ ہیندی شادی کرݨی ہے نا؟ ہاں۔ بس پنج ݙینھ دیر ہے۔ ہاں۔ ݙیکھ گھندوں ولا انہیں دا حال ہی ݙیکھسوں۔ تساں ایں آکھ جو اے میݙا حال ݙیکھ گھدے، بعد وچ ݙیکھ کے تسلی کرے، ولا بعد شادی کرے۔ تیݙا حال صحیح ہے۔ تہاݙا حال صحیح ہے؟ چلو۔ اے جٹ شادی کر ݙتی تے جوان اے ݙیکھ تلے ٻہہ ڳئے، زمین تے ٻہہ ڳئے۔ تے کم کرویندے ٻیٹھوں۔ سویلے سویلے کائے شے؟ اساݙی شادی نزدیک، اساݙی شادی نزدیک آ ڳئی، توں ہار شار کیا سونا نوی بݨیندا، سونا نوی بݨیندا پیا، کیوں؟ اے آرڈر ہے گھوٹ دا۔ اے گھوٹ the order ہے، اور تیرے کو آدھی؟ چوکے جانے تیرے شادی کوں؟ ہفتہ دیر ہے۔ ہفتہ دیر ہے؟ اچھا جی۔ شادی ݙیہدی تھی پئی، ذلیل اساں تھیندے پیوں۔ ہفتے بعد مونوٹائز تھی ویسی ہے۔ ہفتے بعد تھی ویسی؟ جی، جی۔ اچھا، چلو ٹھیک، ہفتے بعد تھی ویسی، تھی ونڄے تاں وݙی ڳالھ ہے سئیں۔ ہاں جی۔ ہاں۔ مطلوب حق لڳایا با، کیݙے ڳیا؟ مطلوب، ہاں، ٹردا پھردا ہوندے۔ ہاں؟ لفٹاں ڳئے نہیں مطلوب دیاں۔ لفٹاں ڳئے۔ ہاں؟ السلام علیکم مطلوب احمد، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ طبیعت شبیعت سیٹ ہے؟ ٹھیک سئیں۔ فٹ فاٹ مزے؟ سئیں، بسم اللہ جناب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے شٹر کیوں ݙتی کھڑی؟ ایسی ہوا دی وجہ نوں۔ ہوا دی وجہ کوں، ہوا تیز ہوندی ہے۔ ہوا تیز ہے، ولا گوٹے جو ہے نا مشین دے۔ اچھا، اے، ہاں، اے۔ اوور لاک تے خراب تھیندے۔ ݙیہدے پیو؟ ٹھیک، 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 ٹھیک۔ ہی تاں ہݨ ایسے ہی تاں وجہ نا۔ اچھا۔ اے نا تساں 9 بجے دکان کھلیندے رہندے، اساں 7 بجے کھولی تے 6:30 بجے کھولی سے۔ جیڑھے ویلے سارے گاہک آوے، تہاݙے تاں ہوندے ناشتے والے۔ ناشتے والے۔ ہاں، اے ٹھیک ڳالھ ہے، سارے ناشتے والے گاہک ہوندے نے۔ ناشتے والے ہوندے، سارے تاں ہوندے نا کپڑے سیوݨ والے۔ اچھا۔ بس او سیسن بݨیسن تے سارے ہمسن نا۔ اے ڳالھ ہی ٹھیک ہے۔ ہاں۔ توں کیوں لکیا کھڑی بھئی؟ تیرا کیا کم ہے؟ توں ٻال ہے، توں چل دفع تھی۔ ڳالھ اے ہے نا سئیں۔ کل اساں پریشان تھئے رہ ڳئے، بابا کیݙے ڳیا مطلوب تے کیݙے ڳیا، تھی کر ٻیٹھے رہ ڳئے، بڑا ایسے پے ویڈیو تے چینل تے ایویں ارلم پرلا کیتے سے، توں غائب آویں۔ کل سئیں میں رحیم یار خان ڳیا ہم دوا گھنݨ۔ اچھا، رحیم یار ڳیا آویں۔ یا۔ چلو اچھا، انہیں کوں آکھ چا میرے چینل کوں سبسکرائب کریں چا، ویڈیو ݙیکھن تے لائک he کریں چا۔ لائک he مارو، سبسکرائب بھی کرو۔ ہاں، تے شیئر ہی کرو چا۔ شیئر ہی کرو چا۔ کمنٹ بھی کرو چا۔ کمنٹ کرو، جوان کوں جو ہے نا بہترین بݨو۔ ہاں، فٹ تھی ونڄو۔ کرنی ہے۔ ہاں۔ ہاں۔ کیا کریندے ہو تساں؟ او یار، ویڈیو بند کر، ویڈیو بند کر۔ اے آپ کوں بابر اعظم سݙیندا رہندے۔ بلا پکڑنا کہ جب تک بابر اعظم آپ کوں سݙے۔ کیا کٹی وے میݙیاں؟ ٹیڈو۔ ہاں؟ ٹیڈو تتن۔ ویڈیو کٹی میݙیاں؟ کیڑھیاں ویڈیو کٹی توں میݙیاں؟ کیڑھی ویڈیو کٹی؟ توں لیندا پیا ہاویں۔ جیڑھی میں ویڈیو بݨیندا پیا ہم، او توں میݙا ویڈیو کٹ سٹی؟ ہاں۔ ایں تاں نہ کر۔ ہاں۔ کیوں جی اے اپݨا چینل ہے نا۔ تیرا نا میں تات سٹے۔ ایں نہ کر، کٹیا کیوں نا؟ میں پپو دے میں چتے۔ اچھا، ڳالھ سݨ نا میݙی۔ اے آپاں جو چینل اے بݨائے سے یوٹیوب والا، ولا ہنے کوں آکھ ویڈیو ݙیکھو۔ آکھ توں۔ ݙیکھو ݙے تو۔ ہاں، لائک کرو۔ لائک ݙیکھو۔ سبسکرائب وی کرو۔ ہاں۔ آکھ نا۔ ݙیکھو۔ سارے ݙیکھو۔ سارے ݙیکھو۔ اڳی تے ویڈیو بھیجو۔ اڳی تے بھیجو۔ کمنٹ وی کرو۔ میرے میں تو وی۔ ہاں؟ میں تو وی چلو۔ آکھ تکبیر ݙے، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ پاکستان۔ پاکستان۔ زندہ باد۔ زندہ باد۔ واہ۔ نہ، میکوں اے تساں ݙسو، تساں ملتان شریف جو ڳیو، سونا حلوہ ونڈیندے ودے ہو، اساں کیݙے ونڄوں؟ تساں کیݙے ونڄو؟ ہاں، اساں کیݙے ونڄوں؟ سونا حلوہ، نہ، چاہ نہ، سونا حلوہ ملتان شریف والا۔ چاہ دے نال گزارا کریندے بندہ۔ نہ، سونا حلوہ ملتان شریف دا۔ سبحان اللہ۔ کھوو۔ ہاں۔ ہاں۔ انشاءاللہ۔ وہ گھدی آئی؟ ہاں۔ گھدی آئی؟ چوکھا 5-7 کلو چا آئی؟ ہاں؟ اے لازمی چا ہوسی، ساکوں کھواؤ۔ ٹھیک ہے؟ ہاں۔ لوگ ہووے یا جو ہے نا پلیٹ وچ پا کے آوے؟ تھوڑا تھوڑا بہتا پلیٹ تے ہووے۔ ملتان، ہاں؟ ملتان شریف دا سونا حلوہ ہے۔ اساݙے پیر سئیں دے شہر دا ہے۔ سونا حلوہ ہوسے۔ تابعدار، تابعدار۔ ٻیا سݨا سئیں، مزے سے تے ہے نا؟ ٹھیک، صحیح۔ کتھاں کتھاں ڳیا ہوئے؟ ہاں، لاہور ڳیا سے، پاک پتن شریف تے ملتان۔ اچھا، چوکھے ݙیہاڑے دا ٹور ہا؟ ݙو ݙیہاڑے دا۔ اچھا، پیر سئیں دا عرس مک ڳئے؟ پیر سئیں دا عرس مک ڳئے۔ دعا شامل تھیا ہوئے؟ جی ہاں۔ چا صحیح ہے؟ چا صحیح ہے۔ زبردست۔ ٻیا سݨا۔ ٻیا ٹھیک۔ طبیعت شبیعت سیٹ ہے؟ ٹھیک ہے۔ سردار صاحب، تساں اتنا مصروف ہو، تساں کنے واٹس ایپ ݙو میسج کیتے سے۔ اڄݨ تک تساں چیک وی کائنی وے کیتا۔ کیوں؟ پیکج کائنا، ایسا کائنی کھولی۔ اے ہݨ چلدا نہیں پیا؟ اے میں ڈاؤن لوڈ کر کے تے وہ دے دا۔ ڈاؤن لوڈ چیزاں ݙیکھدا ٻیٹھی۔ ولا ویڈیو ہک ٻئی تیار ہے۔ ایڈیٹنگ کر ݙیو۔ لنک شیئر سینڈ کر ݙیو، میں ݙیکھ گھندا۔ او لنک سیٹ تھیا پئے تیݙے کول؟ میں ݙیکھ گھندا ولا۔ چلو ٹھیک ہے۔